اللہ اکبر، اللہم انصرنا۔ بحق سیدہ سلام اللہ علیہا۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ جیڑھے مصروف نہیں ٻیٹھے، سائیں دی عزت تے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما۔ جیکوں ضرورت ہے آمین آکھو جی۔ دعا قبول تھیوݨی ہے تہاݙی آمین نال۔ اے تہاݙی آمین دا مطلب اے ہے بھئی میں جو آہدا کھڑاں، تساں تائید پئے کریندے ہو بھئی اللہ سائیں اے ٹھیک کھڑا آہدے۔ کیا خیال ہے جی؟ اے بندے مومن نال رل ونڄن تاں دعا قبول تھی ویندی ہے نا۔ 40 مومن دعا چا منگے تے تساں تاں ڈھیر ٻیٹھے ہو جی۔ تے تساں نال میݙے رل کے آمین دا مطلب اے آکھݨا بھئی اللہ سائیں بالکل ٹھیک کھڑے آہدن۔ تے جیڑھی ڳالھ میں ٹھیک کھڑا آہداں نا، میں او اے کھڑا آہداں، اللہ جو مومن مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، ناظم منبر دا بیٹا بیمار ہے، مالک شفا عطا فرما، بانیان دے گھر اچ اگر کوئی تکلیف ہے تاں مالک مہربانی فرما، کائنات اچ کوئی مومن عزادار شالا ݙکھا نہ ہووے۔ سیدہ دا صدقہ انہاں کوں کہیں دا محتاج نہ کریں۔ بانیان کوں اجر کثیر عطا فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ جی سائیں۔ ہاں مالک، جئیں اس کار خیر اچ حصہ ملایا ہے، اللہ حسین دے صدقے انہاں کوں اجر کثیر عطا فرما۔ بی بی the عزت دے واسطے ترس فرما۔ وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے۔ صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ توجہ ہے بابا؟ عمل دا دار و مدار نیت تے۔ ٻولو، عمل دا دار و مدار نیت ہے۔ عمل کرݨ نال قیمت نہیں، نیت نال قیمت ہے۔ ساری ڳل مکدی نیت ہے۔ کوئی عبادت وی ہووے، اوندا رزلٹ نیت ہے۔ میں انج آکھاں، ہر عبادت دا ثمر نیت ہے، ہر عبادت دا پھل نیت ہے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ میں مجلس نیت تے پڑھدا پیاں۔ ٹھیک ہے سائیں جی، بسم اللہ جی۔ بھئی، نیت کوئی ایسی چیز نہیں جو کوئی بندہ اعتراض کرے جو بھئی میݙے وس اچ نہیں۔ ہک بندہ اے نہیں آکھ سڳدا جی میݙی نیت کیویں ٹھیک ہووے، اساں تاں غریب ہیں۔ کوئی آکھ سڳدے؟ مہربانی۔ بھئی اللہ تے 14 تہاݙے تے او قانون لاگو کیتا ہے جیڑھا تساں کر سڳدے ہو۔ ہاں، اے کوئی نہیں بھئی توں نہیں کر سڳدا۔ جیڑھی بندہ چیز نہ کر سڳدا ہووے تے کوئی آکھے تاں او ظلم ہے۔ جیڑھی چیز بندہ کر، چلو چپ کر ڳئے ہو، میں لفظ وݙا کر کے آکھاں چا، شریعت آہدی اوکوں ہن جیڑھی اساں کر سڳدے ہیں۔ اتھاؤں کوئی بندہ آکھے بھئی اتھاؤں چھت تے چڑھنا، اے ظلم ہے۔ اگر سیڑھی ہے تو وت کوئی ظلم نہیں۔ سیڑھی ہے تو بچہ ہی چڑھ ویسی۔ بولو، ایویں ہے نا سئیں؟ اے وی بندہ نہیں آکھ سڳدا جی میں تاں ٻہوں وݙا امیر ہاں، اپݨی جائیداد نہ سنبھال سڳدا، میݙی نیت کیویں ٹھیک ہووے؟ میں بخت سنبھالاں یا اپݨی نیت سدھی کراں؟ یا غریب آکھے میں روٹی دی کراں یا نیت ٹھیک کراں؟ ایندا تعلق نہ امیر نال ہے نہ غریب نال ہے۔ نیت تاں نیت ہے۔ تہاݙے علاقے دے لوگ اللہ دے خلاف ٻہوں لکھدن۔ شاعر جیویں علامہ اقبال دا، انہاں وی اللہ دے نال گفتگو ہر بندہ کریندے جی، لیکن اللہ دا شکوہ سیاݨے بندے نہیں کریندے۔ جیڑھے چپ کر ڳئے ہو، پکی چپ چا کرو۔ جیڑھے ٻول سڳدے ہوئے بندے ٻولو۔ اے تاں ڳالھ ہی کوئی نہیں جو بھائی تساں چپ کرو جو تو میں موضوع چھوڑ ݙیواں۔ میں پڑھنا تاں ہے جیڑھا میں یار علی علی۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ چلو، جیڑھا، مہربانی سئیں، جیڑھا بندہ آہدے میں پریشان ہاں رزق دے معاملے چ، توں رزق دے واسطے کیا کیا پڑھدا ہیں؟ میکوں ݙس۔ بندہ جو آہدے میں، بھئی، تیکوں کݨک چاہیدی ہے تے توں پہلے ویسیں، ہل وہیسیں، اتھاں خرچہ کریسیں، کھاد سٹیسیں، پاݨی لیسیں، وت او تھیسی، وت او کٹیسیں، تاں تیݙے ویڑھے چ آسی نا۔ تے جیڑھا بندہ ہل ہی نہیں وہا سڳدا، میں اوندے ہی ضامن ہاں، اللہ اوکوں ڈھیر ݙیسی، سنبھال ہی نہ سڳسی۔ جیڑھا بندہ ہل ہی نہیں وہا سڳدا، کھاد ہی نہیں سٹ سڳدا، زمین نہیں وہا سڳدا، کݨک کاشت نہیں کر سڳدا، وت کٹ ہی نہیں سڳدا، اوئے ٻیا توں کجھ ہی نہیں کر سڳدا، علی دے اللہ دے اڳوں انج وی نہیں کر سڳدا۔ مہربانی۔ سئیں، میں پیا آہداں منگݨ دی ݙا نہ آوے تاں وی او ݙیندے۔ او اللہ کوں پتہ ہے بھئی کوئی کوں تاں لفظ ہی او نہیں آندے۔ جیڑھے لفظاں نال ایویں کوئی بندہ کہیں وݙے بندے نال کوئی لفظ ذرا اڳاں پچھاں کر کے ٻولے تاں بندے آہدن، یار ایکوں شعور کونی۔ ٻولو۔ او 14 دے اللہ نال الاوݨا کوئی سوکھی ڳالھ ہے؟ 14 دے خالق نال ٻولݨا کوئی سوکھی ڳالھ تاں نہیں۔ بے شمار۔ توجہ ہے؟ ایویں ہے؟ تساں ٻولے، تساں نعرہ مارے، میں پتہ لڳے بھئی تساں نعرہ حیدری آکھے۔ اے جیڑھے ویلے تساں یا علی آکھے نا، اس ویلے میں پتہ نہیں کئیں کئیں آکھے، کیونکہ ہݨ ڈھیر آوازاں تھی ڳئین۔ جتھاں ہک آواز آئی نعرہ حیدری، میں آکھیا بھئی اے آہدا پئے نعرہ۔ ساراں رل کے آکھیا یا علی، ہݨ کیونکہ بندے ڈھیر تھی ڳئے وے۔ ہݨ میݙے وس اچ نہیں جو میں ہر کہیں دی آواز پہچاݨاں۔ ٻولو، ایویں؟ اے تاں تھوڑے بندے ہیوے تے مخلوق کٹھی تھی ونڄے۔ پورا ضلع ڈیرہ چ کٹھا کرو تے وت آکھن یا علی، وت تاں اصلوں پتہ نہ لڳسی۔ جو پورے پنجاب کٹھا چا کرو، ولا کہیں دا پتہ نہ لڳسی کون کون الیندا کھڑے۔ پورا پاکستان کٹھا چا کرو، تاں ولا تاں اکی سمجھ نہ آسی جو کائنات کٹھی تھی کے یا علی آکھے۔ وت کہیں کوں۔ علی الولی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، کائنات کٹھی تھی کے ٻولے، وت تاں کہیں دے وس اچ ہی کوئی نہیں جو کے پتہ لڳسی جو کون پیا الیندے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھا 18,000 جنس ہکے وقت اچ منگے تے اوکوں ہر کہیں دے لہجے دا پتہ لڳ ونڄے، اوکوں علی دا اللہ آہدن۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اور میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، میݙے 14 اللہ نہیں، اللہ 14 نہیں، 14 14 ہن، اللہ اللہ ہے۔ لیکن 14 اوہی نہیں جو ہر معجزے ݙکھاوݨ واسطے پہلے چھٹی منگن۔ اجازت ہے اساں معجزہ ݙکھاؤں؟ ہاں، او آہدن سئیں، کئی کئی بندے آہدن سئیں، جݙاں وی تساں کوئی ایہو جیہا معجزہ پڑھا کرو، پہلے آکھا کرو، اے اللہ طاقت ݙتی ہے، ٻیا تئیں ݙتی ہے؟ جیلے توں آپ آہدا کھڑے، نماز وچ توں ہی آہدا کھڑے، بحول اللہ وقوتہ اقوم واقعد، بھئی تیݙی ݙتی ہوئی طاقت نال اٹھداں تے ٻہنداں۔ اے ہر کہیں کوں سب کجھ ݙیوݨ والا تاں اللہ ہے۔ تے 14 اللہ دی مخصوص مخلوق ہے۔ توں چپ کر ڳئے تاں پکی چپ کر ونڄ۔ اے 14 اوندی خدائی دے مالک ہن۔ کائنات جتنی پئی بھڄے تے جتنیاں دوڑاں پئیاں لاون، آخر تے رزلٹ جنت تے جہنم ہے۔ او ونڈݨ والا میݙا مولا علی ہے۔ توجہ ہے جی؟ اللہ نے 14 کوں اختیارات ݙے ݙتے، جو چاہے نے کر سڳدے۔ بولو، ایویں ہے نا سئیں جی؟ بسم اللہ۔ لیکن ڳل نیت دی۔ تھکدے تے نہیں پئے؟ ݙو رکعت نماز پڑھی ہے، وضو کیتے، وضو کر کے مصلے تے آ ڳئے، مصلے تے آ کے تکبیرۃ الاحرام، اللہ اکبر، نماز شروع ہو ڳئی، پہلی رکعت، ݙوجھی رکعت، تشہد، سلام، نماز مکمل۔ ایندی قیمت پڑھݨ نال نہیں، نیت نال ہے۔ اے سوچ کے نماز پڑھی جو اڄ بستی گجوجی مجلس ہے تے بندے دور دور توں آئے ودن، انہاں دے سامݨے پڑھاں چا جو انہاں پتہ لڳ ونڄے میں ہی پڑھداں۔ پڑھی کھڑا ہے تے فائدہ ہی کوئی نہیں، کیونکہ لوگاں کوں ݙکھاوݨ واسطے پڑھی ہے نا، جو لوگ میکوں نمازی آکھن۔ تے اگر اے سوچ کے پڑھی ہے، جئیں اللہ کوں علی جھکدا ہے، میں کیوں نہ جھکاں؟ یار، توجہ ہے؟ جیڑھے بندے چپ بیٹھے ہو، تساں میکوں جواب ݙیو بھئی اللہ دے اڳوں 14 ہتھ انج کیتا ہے۔ بولو۔ جیندے نوکر جیویں چاہن کر سڳدے۔ ہک مولا علی علیہ السلام دا نوکر ہئی تے ہئی مزدور، پلے دار ہئی، سامان کنڈ تے چا کے پچیندا ہئی گھر۔ نجف دی ڳل پیا کریندا ساں۔ سامان کنڈ تے چائی ویندا ہئی، جھکا ویندا ہئی تے ویندا پیا ہئی۔ ایویں ویندی جا تے ڳلی توں لنگھدی جا تے عورت دی چیخ نکلی۔ ایویں اتاں ݙٹھس تاں ݙوجھی منزل توں ٻچہ ڈھاندا پئے۔ ماں دے ہتھوں ٻال چھٹ ڳیا۔ ݙوجھی تریجھی منزل توں اتھاں ہک ہتھ نال سامان کوں قابو کیتا، چاچا میݙے ݙیکھیں، ہک ہتھ نال سامان کوں قابو کیتے، ٻئے ہتھ نال اشارہ کر کے آہدے میں حکم پیا ݙینداں، اتھاں ہوا اچ کھڑ ونڄ۔ مہربانی۔ ٻچہ اتھاں ہوا اچ کھڑ ڳئے۔ سامان سٹس تلے، اپݨی پوزیشن ٹھیک کیتس۔ ہݨ ݙوہیں ہتھ ایویں کیتس، ہولے ہولے میݙے ہتھاں تے آ ونڄ۔ اے علی والے دی، علی دی ڳل نہ پیا کریندا، علی والے دی ڳل پیا کریندا۔ اے مجتہد نہیں، مزدور ہے۔ میݙے ہتھاں تے آ ونڄ۔ ٻال ہتھاں تے آ ڳیا۔ ماں سیڑھیاں توں لہہ کے بھڄ کے آ ڳئی، ٻچہ ماں دے حوالے کر ݙتا۔ ماں شکریہ ادا کیتا۔ اے کھڑو ڳیا تے بندے کٹھے تھی ڳئے۔ داد شروع تھی ڳئی۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، واہ واہ۔ او ہݨ وچ ایں کر کے کھڑوتے۔ واہ واہ۔ لوکو چپ تاں کرو، میݙی تاں سݨو۔ ݙس، میں کیا کیتا ہے؟ تساں چپ نہیں وے کریندے، واہ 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 واہ، میں کیتا کیا ہے؟ ہݨ آکھ، واہ سئیں واہ، اڄاں کجھ نہیں کیتا۔ ٻال کوں آکھے ہوا اچ کھڑ ونڄ، وت آکھے ہولے ہولے میݙے ہتھاں تے آ ونڄ۔ او ٻال ہتھاں تے آ ڳئے، پرلے کوں تیں موت توں بچا گھدے۔ اڄاں تاں کیتے ہی کجھ نہیں۔ انہاں ساریاں دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں تہاݙے عقل دی سمجھ نہیں آندی کہ میں واجبات دا وی پابند ہاں، مزدوری کر کے حلال کھانداں، مولا علی دے حکم منݨ دے بعد اتنا ہی نہ کر سڳاں تاں علی کوں چھوڑ نہ ݙیواں۔ اے ڳل مزدور دی ہے۔ ہݨ اڄ دے کہیں بندے کوں آکھ ݙے کہ توں ایویں کر ݙکھا۔ ہݨ تاں باتاں ڈھیر ہن۔ ہک لاندے تے ٻیا پچھوں وانگوں شروع کھڑے اتوں۔ ݙنگ تلا کھڑے اتوں۔ اصلاح جیڑھی ہوندی ہے، او سب مائیک تے نہیں ہوندی، او فون تے ہوندی ہے۔ تے نمبر ہر کہیں دے ہن، کہیں کوں کہیں نال اعتراض ہووے تاں کال کر سڳدا ہے۔ مومناں کوں ذلیل تاں نہ کر۔ اے جیڑھے صبح توں شام سݨدے پئے، انہاں پتہ ہی نہ ہووے میں کیسے سݨدا ٻیٹھاں۔ جݙاں مجلس سݨ کے ونڄن تاں کوئی جھولی بھر کے ونڄن۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہݨ میں جو اٹھاں تے میں روایت پڑھاں، اتوں ٻیا اٹھیا کہ اے غلط ہے۔ او ٻیا اوندے اتوں اٹھیا کہ اے غلط ہے۔ تساں کیا سݨے؟ تساں کیا سمجھیسو شام ویلے کیشے ٹھیک ہے تے کیشے غلط ہے؟ نہیں۔ اتھاں کاشے سمجھا سڳدے تاں بیٹھک تے سمجھا۔ پڑھݨ والا میں، جیڑھی ݙو بنداں دی ڳالھ ہوندی، او مائیک تے نہیں ہوندی۔ ٻولو، جیڑھے ناراض تھی ڳئے ہوندی۔ یار، توجہ ہے؟ حاضر ٻیٹھے، جملہ آکھاں میں۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، بھئی، دارومدار نیت تے ہے۔ 14 کوں اتھوں من تاں کہیں دا محتاج نہ ہوسیں۔ نیاز پہنچ ڳئی۔ ہݨ تساں ساکوں آہدے وے ڈھیر نیاز گھندے۔ اے پیسے تہاݙے نہیں ہن، ناظم ممبر دے ݙیندے او پئن، تساں میݙو نہیں وے ݙیندے، پیساں توں ݙیندے ہو۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ بہرحال، جیندا پیسہ زیادہ ہے، اوندا حساب ہی زیادہ ہے۔ میرے مولا دا فرمان ہے، امیر کولوں غریب 40 سال پہلے جنت وچ ویسی۔ تو سݨدے پئے ہو یا نیندر ہو؟ جی بسم اللہ۔ نیت ٹھیک تے رزلٹ ٹھیک۔ پیسے ݙتے نہیں۔ ایں کر کے اللہ دے راہ تے ݙیوݨ دا اے طریقہ ہی نہیں۔ مالک فرمائے، تیکوں تاں پتہ ہے کتنے ہن۔ تے جیکوں ݙیندا پئیں، اوہی ݙیکھسی، اوکوں ہی پتہ لڳ ویسی کتنے ہن۔ اوکوں ہی پتہ ہے، جیکوں ݙیندا پئیں، توں ݙیندا پئیں، تیکوں ہی پتہ ہے۔ مالک فرمائے، میݙی وجہ توں ݙیندا پئیں، میکوں تاں اوہی پتہ ہے۔ قیمت گھنݨی ہے تاں اوندے کول گھن۔ جیڑھا بندہ بنداں کول قیمت منگسی، او رل ویسی۔ قیمت انہاں کول منگ جیڑھے تیݙی نیت ڄاݨدے ہوون۔ تساں میری نیت ڄاݨدے ہو؟ جیڑھے چپ ٻیٹھے، تساں ڄاݨدے ہو میرے۔ او ٻولے کرو خدا دے بندیو، بندہ مسجد وچ ویندے، نماز تاں پڑھݨی پوندی ہے۔ مسجد وچ ونڄ کے نماز نہیں پڑھݨی تاں گھر سم، مسجد وچ کݙے ڳیا ودے؟ مجلس وچ آوݨے تے اتھاں وت ٻولݨا ہی ہے، صلوات ہی پڑھݨی ہے، نعرے ہی مارݨے، داد ہی ݙیوݨی ہے۔ توجہ ہے؟ اے جیڑھا بندہ ایں کر کے ٻیٹھا ہوندے، پتہ ہی نہیں لڳدا بھئی آیا کیویں ہے، اللہ ڄاݨے۔ اساں ٻولݨ ٻولݨ ایں واسطے آہدے ہیں، میݙے مولا دا فرمان ہے، ہر بندہ اپݨی زبان تلے لکا ہوئے۔ گفتگو توں پتہ لڳ ویندے جو بندے دا معیار کیا ہے۔ ٻولو۔ اے تساں اتھے بندہ ٻیٹھے نا، تساں آکھے، "کتھوں آئے؟" اوں اڳوں آکھے، "جی سئیں۔" تو پتہ لڳے بندہ ٹھیک ہے۔ اے ہے نا جی۔ تساں کتھوں آئے ہو؟ اوں آکھے، "جی سئیں۔" "سئیں میݙے کول پچھدے پئے ہو؟" "جی میں فلاں جگہ توں۔" او تاں پتہ لڳ ویسی، تساں آکھسو، اچھا سئیں، اگر کھاݨا کوئی نیاز کوئی آؤ۔ ٻیا اتھیں ٻیٹھا ہوئے تاں ہے سئیں، تساں کتھوں آئے ہو؟ آکھے، کیوں ہوئے؟ تساں اتھائیں آکھسو، سئیں ٹھیک ہے، ٹھیک ہے، میں ٹکا رہے تھے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ، اساں تہاکوں ولا ولا آہدے ہیں جو مجلس ٻولے کرو۔ اے ہے تاں میرا خیال اے وی تہاݙے کہیں علاقے دے بندے دا لکھا ہویا۔ تے وت میݙے سامݨے آ ڳئے تے میں پڑھدا پیاں۔ اے ولا تہاکوں اساں الویندے ہیں زوری نال بھئی ٻولو، ٻولو، ٻولو تے ساݙے نال مزاج ملاؤ۔ تے وت جݙاں مزاج ملسن تاں ہوسی کیا؟ جݙاں مزاج ملسن تاں وت علی دی ولا جگر وچ سما کریسی۔ جی بسم اللہ۔ مزاج ملسن تاں وت علی دی ولا جگر وچ سما کریسی۔ شرط اے ہے جو دل دے کعبے کوں پہلے بندہ صفا کریسی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی دل صاف ہے، علی موجود ہے۔ اور میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جتنی کتاباں آکھ میں تیکوں ݙکھا سڳداں۔ اللہ اور رحمت کل، انہاں ݙوہائیں دا فیصلہ ہے، خدا دا وی فیصلہ ہے، رحمت کل دا وی فیصلہ ہے۔ ہݨ اڳاں تیݙی مرضی دی ڳالھ ہے، جیݙے چلا ونڄ۔ اے ݙوہائیں پئے، اللہ ہی فرمیندا پئے اور حضور ہی فرمیندے پئے، جتھاں علی ہے اتھاں اساں ہیں، جتھاں علی کوئی نہیں، اساں کوئی نہیں۔ اہل سنت جماعت دے آئے ٻیٹھے ہو، میں نہیں پیاں۔ توجہ ہے کہ میں ایسی گفتگو کݙاں کیتی نہیں، تلخی نال کݙاں کوئی منیندا ہی نہیں۔ بولو۔ تے جیندا نصیب، میرے مولا کول ہک بندہ بھڄدا ہے، مولا علی علیہ السلام کولوں، تے آکھݨ لڳا، سئیں، میں قرضہ ݙیوݨے، تے قرضہ ہی ڈھیر سارے، تے مہربانی چا کرو، تے قرضہ ݙیو، تے میں شیعہ تھینداں۔ مولا فرمائے، قرضہ اے ہیوی تے شیعہ نہیں تھی سڳدا۔ اوں آکھے، او کیویں؟ میں جو بس تھیا کھڑاں۔ میݙا مولا فرمائے، نہیں تھی سڳدا۔ اوں آکھے، سئیں، میں تھیا کھڑاں۔ مولا فرمائے، اے ہی نہیں پیسے، قرضہ ݙے، نہیں تھی سڳدا۔ او آکھے، سئیں، وجہ کیا ہے؟ میݙا مولا فرمائے، جیڑھے میݙے منݨ والے ہن نا، اللہ میکوں انہاں دے فوٹو ݙکھائن، اوندے تیݙا تاں کوئی نہیں۔ جیڑھا علی دے در تے آوݨا ہے، او آوݨا ہے، اوندے وس اچ نہیں جو نہ آوے۔ علی نور۔ توجہ ہے؟ حاضر ٻیٹھے ہو جی؟ انتظار ختم۔ اے نماز سارے پڑھدن۔ علماء کرام، میں شیعہ دی ڳل پیا کروں، سنی بھائیاں دا عقیدہ پختہ ہے تاں مجلس اچ آئے ٻیٹھے۔ لیکن میں شیعہ نال ڳل پیا کروں۔ نماز دے متعلق اے بھئی، اے یمنی عقیق پا کے نماز پڑھو۔ بولو۔ ایویں ہک تاں ایندا اے فائدہ ہے، حادثہ نہیں تھیندا، بندہ قتل نہیں تھیندا۔ مولا دے تاں بندے پچھوں آئن۔ مولا فرمائے، بندہ قتل نہیں تھیندا۔ بندہ او آکھے، سئیں، ہݨ ݙیکھ آیاں، ایݙا سارا یمنی وی پاتی پئے تے ڳلی دے وچ قتل تھیا پئے۔ میرے مولا فرمایا، او ڄلو۔ مولا ڳلی دے موڑ اچ تے بندہ تے قتل تھیا پئے۔ میرے مولا نے پیر دی ٹھوکر ماری، زندہ تھی ڳیا۔ ہائے۔ صلوات ہک پڑھو اچی آواز۔ مفتی صاحب تشریف فرما جی، مولانا مفتی عابد حسین صاحب، قابل احترام، مولا محفوظ رکھے، زندگی گزر ڳئی پڑھدے۔ تے جیڑھے پراݨے نوکر ہوندے نے، او پیارے ڈھیر ہوندے نے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ دعا فرمیسن، میں انتظار مکا ݙیواں۔ ڳل میری یاد ہی یا نہیں؟ کیا دا پیام؟ توں تاں بانی تک تو یاد رہوݨا ہی۔ او مولا فرمائے، جیڑھا پئی پیا ہوسی، او قتل نہ تھیسی۔ انہاں آکھو تاں تھیا پئے، پاتی پئے۔ مولا آ کے زندہ کیتا۔ زندہ کیتا تے میرے مولا فرمائے، اے کتھوں گھدا ای؟ آقا فرمائے، اے کتھوں گھدا ای؟ او آکھے، دوست کول کھسا ہے۔ مولا فرمائے، غصبی نہ ہوندا تاں قتل نہ ہووے ہا۔ اے انہاں کوں ݙسیندا پیاں جیڑھے ساݙے مہربان، ساݙے پیارے، ساݙے نال ݙاڈھا پیار کرݨ آلے آہدن، اورے ݙکھاویں نا۔ با میں نہ ݙیندا۔ پہلی ڳالھ تاں اے بندہ، میں اوکوں پاڳل سمجھینداں بندے کوں، جیڑھا کہیں دے ہتھوں کوئی شے لہاوے۔ اوندے عقل نال واسطہ ہی کونی۔ جیڑھا پاتی ودے اوندے فائدے دی چیز ہے۔ وت دوست کوں شے واسطے تنگ کرو جیڑھی بازار نہیں ملدی۔ جیڑھی شے بازار اچ نہیں ملدی، اتھاں مومن کوں تنگ کر۔ ایندے نال تاں ایں توں جو چنڳے ہزاراں پئن۔ ناراض تھی ڳئے ہو؟ میݙے واسطے اتھے راہ تے تھی کھڑے تے ہر کہیں دیاں ڳوٹھیاں چھکائے راہندے، ٻولو تاں سہی خدا دے۔ ہاں، عمل تاں تہاݙا اپݨے بابا، میں تاں صرف آکھݨے نا بابا۔ توجہ ہے؟ اچھا، ݙوجھی ڳالھ ہے بھئی، اے پا کے نماز پڑھو جی، سر ہلائے، سر تھوڑا جیہا۔ اے بندہ ایویں کرے تاں پتہ لڳدا پئے میݙی ڳالھ سݨدے پئن۔ اے پا کے تے قبلہ سائیں نماز، ایندا فائدہ کیا ہے؟ ایندا فائدہ ہے جو ہک رکعت پڑھی آئی نا، 70 رکعت دا ثواب۔ 72 دی وی روایت ہے۔ 70 ہی بݨاؤ چا، 69 رکعت ودھ ڳئی۔ ستوں ݙونے 14، 140 رکعت۔ اے ݙو پڑھی آئی تے 140 بݨ ڳئی۔ اوندی وجہ کیا ہے؟ وجہ اوندی یمنی حقیق ہے۔ اے علماء کرام لکھدن تے اے کیتا کیا ہے؟ انہاں آکھیا سئیں، ایہو کجھ کیتا ہے جو ایں مولا علی کوں منݨے۔ ایں مولا علی دی ولا دا اقرار کیتا ہے، جیندی وجہ توں ایکوں تساں پا کے نماز پڑھو، ہک دے بدلے 70 رکعت دا نماز دا ثواب ہے۔ ٻول سڳدے تاں ٻول، جو چپ ہے تاں پکی چپ کر۔ اے جیڑھا نگ ہے، اے ہے علی والا۔ علی والے دی وجہ توں ہک دے بدلے 70 ملدے تے خود علی آوے تاں وت۔ مہربانی جناب۔ تساں وسدے رہو۔ میں آکھیا، میں کہ سنی بھائی آئے ٻیٹھن، او ہتھ ٻنھ کے پڑھدن، بسم اللہ پڑھن۔ سو کیڑھا اعتراض ہے؟ اپݨی نماز دا جواب آپ ݙیوݨے۔ او ہتھ ٻنھ کے پڑھدن، میں کوئی اعتراض نہیں۔ میں ہتھ کھول کے پڑھداں، انہاں کوں اعتراض نہیں ہووݨا چاہیدا۔ ہک بندہ علی ولی اللہ نماز وچ نہیں پڑھدا، میں اوکوں باطل نہ آہدا۔ یار، برادری آلی ڳالھ تاں من چا۔ او یار، اے تاں بھراواں آلی ڳالھ ہے۔ میں تیݙی بغیر علی آلی کوں باطل نہ آہدا، توں میݙی علی آلی کوں باطل کیوں آہدا یار؟ مہربانی، مہربانی۔ صحیح، میں بالکل حق ادا وی کیتے، لیکن ایندے وچ کوئی سختی وی نہیں۔ فلانا جو ہے وہ نہیں۔ شک یقین دے متعلق فرمان، تو شک آکھے تے ایندے تے میں پوری مجلس پڑھدا رہندا۔ شک یقین، میݙا آقا پئے فرمیندے، شک تے یقین والے دی زندگی چ کتنا فرق ہے۔ میݙا مولا فرمیندے، شک دی عبادت کولوں یقین دی نیندر چنڳی ہے۔ تو سݨدے پئے ہو یا نہیں؟ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ تیکوں یقین ہے کہ شک ہی وی؟ ولا ایندے نال نہ لڑے۔ نیاز مل ویندی ہے، تھوڑی دیر بعد گھنسیں، اتنی مل ویسی جتنے نصیب وچ ہے۔ بولو، ایویں ہوندے نا؟ ہاں، جتنا کجھ لکھیا ہے، جتنا کجھ توں منگ سڳدے، اتنا مل ویسی۔ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ میں تے کجھ نہیں آہدا، تیرا حساب کوئی میں گھنݨا ہے؟ نہیں، تیرا حساب اللہ، میݙا حساب وی اللہ۔ جݙاں حساب اݙے ہے، توں اتھاں کیاں بھڑدا ہیں؟ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اتھے ساݙے علاقے، کتھے تہاݙے علاقے، ساݙے تاں کوئی نہیں، تے تہاݙے علاقے دے وچ کتھے ہک قبر وچ ݙو ݙو دفنیندن؟ ہک قبر وچ ݙو دفنائے ہونے۔ کونی نا۔ او کیونکہ قبر ہی وکھری ہے، حساب ہی وکھرے، وت رولا کی ہے؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انتظار۔ لفظ نیت تے پڑھدا کھڑاں۔ میرے بعد پڑھݨ والے آ کے بالکل میں رزلٹ ݙیواں۔ موسیٰ علیہ السلام دا زمانہ، کوہ طور تے ویندے پئے ہن، سامݨے ہک بندہ ٻیٹھے جیندے ہتھ پیر مک ڳئے ہن، اٹھی ٻہہ نہیں سڳدا۔ سرکار فرمایا، "کے تھی؟" اس آکھیا، "عبادتاں کر کر کے مک ڳیاں۔" او جی، اتھاں تاں کوئی آبادی کونی، کھاندا کے شے؟ اس آکھیا، "جی، ہک پرندہ آندے، جیڑھا انار چائی ودا ہوندے، خود تروڑیندے، میرے ݙی کھائے، میرے ݙی کھائے بھائی۔ خود تروڑیندے، داݨے کڈھ کے میݙے منہ وچ پیندے۔ او انار اتنا قوی ہوندے، اتنا طاقت والا ہوندے جو وت 24 گھنٹے بکھ دا پتہ ہی کونی ہوندا۔" اچھا، تے وت؟ اس آکھیا، "جی، میں تاں تہاکوں ڳلیندا ودم تے میں تہاݙے کول پچھݨ آیا بھئی کوہ طور تے ویندے پئے ہو، تے میں عبادتاں دے جیڑھے حشر کیتی ٻیٹھاں نا۔" میکوں پتہ ہے اپݨا۔ بس ایہو اللہ کول پچھݨا بھئی جنت وچ تہاݙے برابر میݙا گھر ہے یا اے ایویں تھوڑا جیہا تہاݙے کول جھکا یا اتے؟ ڳالھیں ایہے ترائے ہن۔ او آکھے جیڑھیاں میں پڑھیاں، میکوں پتہ ہے۔ یا تہاݙے برابر ہاں، یا ایویں تھوڑا جیہاں گھٹ، تے یا تہاݙے توں ودھ۔ ایہ اللہ کول پچھی ہوئے۔ سرکار فرمایا، ٹھیک ہے۔ کوہ طور تے پہنچ کے ساریاں ڳالھاں نہیں، او ڳالھ کرݨا چاہندا۔ ساریاں ڳالھیں دے بعد پچھا، اللہ سائیں، او بندہ آہدا پیا ہئی۔ مالک فرمائے، اوکوں ݙسیں توں جہنمی ہے۔ توجہ ہے؟ ایہ اساں ذاکراں کوں چاہیدا ہے کہ اس قسم the touch نہ ݙیوں اساں۔ کݙے ڳئیاں نمازاں؟ او بھائی، انہاں دی نماز جیڑھی عبادت توں کیتی ہے، او عبادت دی وجہ توں عبادت ضائع نہیں تھئی، او کوئی ٻئی ڳالھ ہے جیندی وجہ توں عبادت ضائع تھئی۔ شیطان جیڑھے نمازاں پڑھین غلط ہن؟ ٹھیک ہن؟ غلط ہن تاں چوتھے آسمان تے کݙے پہنچ ڳئے؟ بھئی اوندی عبادت فٹ ہئی، ہر شے اوندی ٹھیک ہئی، لیکن کوئی کم ایہو جیہا کیتا جو ہر شے ضبط تھی ڳئی، عبادت ٹھیک ہئی۔ ہور کیڑھیاں پڑھیاں؟ اگر عزادار تھی کے نماز توں بچݨ دے بہانے ودا ڳولیندیں تاں شرم کیتا کر۔ جیڑھے ناراض تھی ڳئے ہو، شالا پکے تھی ونڄو۔ اوئے خدا دا بندہ، توں شیطان دے کیاں اولے گھندیں تے حور دیاں مثالاں ݙیندیں؟ علی نہیں پڑھی تاں نہ پڑھ۔ ہݨ تاں چمن چمن کلی کلی کونی۔ حیدر، حیدر، لبھدا ہی کوئی نہیں۔ اینوں حیدر حیدر کریندے جناب، ذاکر بھاویں ہووے تھاݨے تے بھاویں گھر، اے اینوں پرلا گیٹ ٹپ تے ڳئے۔ سئیں ولایت تے پڑھائے اڄ، ولایت تے۔ ولایت ایہ جو واشہد ان محمدا عبدہ ورسولہ واشہد ان علیا ولی اللہ، بس ایہ ولایت ہے۔ میرا مولا فرمیندے جو ولایت دا توں آہدیں نا، میں ولایت والا، علی دی وجہ توں پیو دے قاتل کوں معاف کر سڳدیں تاں آکھ ولایت والا۔ نعرہ ولایت، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ بس مکن۔ تے لعنت، امام حسین تے لعنت، نعرہ صلوات۔ توجہ ہے یا نہیں؟ تیݙے پیو دا قاتل ہے تے ہے مولا دے منݨ والا، تیکوں پتہ ہے۔ مولا فرمائے، اتنی برداشت تھیوی، اوکوں آکھ میں تیکوں مولا علی دی وجہ توں معاف کیتا ہے۔ وت ولا والا ہے۔ توں تاں علی ولی اللہ پڑھݨ والے دا پاݨی اپݨی زمین اچوں نہیں لنگھݨ ݙیندا۔ ساݙی ڳلی چوں نہ لنگھیں۔ ہن کون؟ ݙوہیں مومن ہن سے۔ میرا مقصد کھلاوݨ نہیں ہے، ڳالھ کھلݨ دی تاں کھلو۔ ایجھی ڳالھ تے جیڑھا کھلے، اوکوں آہدے نے کھل کے ٹرکا ڳئے جی۔ اے ڳالھ سوچݨ آلی ہے۔ ایندے تے ساکوں شرمندگی ہووݨی چاہیدی۔ 100 جھیڑے ہوون، پر ونڄݨا تاں ہکی جاہ تے سے۔ اگر توں ہی علی والا ہے تے میں ہی علی والا، میرا مولا فرمیندے، علی ولی اللہ پڑھݨ دا مطلب اے نہیں جو علی نال پیار کر۔ میرا مولا فرمیندے، علی دے منݨ والا ہوئے، علی نال ہی پیار کرے تے علی والے نال ہی کرے۔ الحمدللہ، تساں ہݨ پکے بور تھی ڳئے ہو، میں انتظار مکا ݙیواں۔ توجہ ہے؟ اے ہݨ نعرہ تے ایویں ݙسیندے جو اتھائیں بس چا کراں۔ او ڳالھ جیڑھی کریندا پیا، سݨو تے مکاواں۔ گھر کتھاں ہے؟ جہنم وچ۔ بھل ڳئے ہو یار۔ اللہ تعالیٰ کوں آکھ جہنمی ہے۔ بندہ دنیا تے وݙا او ہوندا ہے جیڑھا کہیں دا بھرم رکھے۔ میرے آقا دا فرمان ہے، جیڑھا چار بنداں اچ تیݙی توہین کرے، میں امام حکم پیا ݙیاں، اوندے نال تعلق تروڑ ݙے۔ کوئی سݨدے پئے ہو جی؟ رشتہ دار وی اوہو ہوندے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے، کئی بندے ایں چیز دا وسیلہ بݨے، میں تاں حق آکھݨ توں رکدا ہی نہ، پرلے دا ککھ نہیں چھوڑنا، اے حق پیا اکھیندے۔ میݙا تاں مزاج ایویں ہے، میں تاں سچ آکھ ݙینداں۔ میرے مولا دا فرمان ہے، اکثر جھوٹ ٻول، کتھائیں کتھائیں سچ ٻولݨا پوسی۔ ناراض تھی ڳئے ہو؟ تھی ڳئے ہو تاں تھیوو بھائی، کوئی مسئلہ نہیں۔ تیکوں پتہ ہی ہے جو فلاں مومن دا کردار چنڳا نہیں، تیرے کول کہیں پچھا جو مومن کیویں ہے؟ ماشاءاللہ نمازی ہے، نیک ہے، اساں تے ایندا گلہ ہی کݙاں نہیں سݨا۔ ہے بد کردار، توں تعریف ٻیٹھا کریندیں، ہے کوڑ، 14 خوش ہی نہیں۔ فلاں نماز پڑھدے؟ یار میں تاں نہیں ݙٹھا، لیکن 14 دے منݨ آلے قضا نہ کریندا ہوسی۔ ہے کوڑ، ثواب ہی۔ میرا مولا فرمیندے، جتھاں کہیں دی دھی دا رشتہ پیا تھیندا ہے، اتھاں کوڑ نہ ماریں، جیویں ہن اونویں ݙساویں۔ ہن علاقے دے بدمعاش تے توں آکھیں وݙے شریف ہیں، رشتہ کرو چا۔ نہیں، اتھاں سچ ٻول، کہیں دی دھی دا گھر برباد نہ کر۔ سݨدے پئے ہو یا نیندرو؟ انتظار ختم۔ وݙا بندہ ہوندے جیڑھا کہیں دا بھرم رکھے۔ ہݨ موسیٰ علیہ السلام نبی ہن، ٹر نہیں سڳدے۔ ڳالھ بندے دی ہے تے اللہ دی ہے۔ نبی صرف ݙساوݨے، لیکن حجت خدا جو ہے۔ اتنی جرات نہیں پیدا تھیندی پئی جو ونڄ کے کیویں آکھاں جو توں جہنمی ہے۔ لڑکھڑاندے ہوئے قدماں نال اوکھے اوکھے اتھائیں آئن تے اڳوں ٻیٹھا ہے۔ او سئیں ݙسو۔ سرکار میں کے ݙساں؟ او جی میرے بارے۔ سرکار میں بس نہ پچھ، جہنمی۔ لوگ جہنمی، اچھا، تے میں کیوں جہنمی ہاں؟ مالک فرمائے، توں احسان فراموش ہے۔ سرکار، او کیویں احسان؟ اللہ پیا آہدا ای، او جیڑھا پرندہ روز انار گھن آندے تے تیکوں کھویندے، کݙاں آکھے جو ݙو داݨے توں کھا چا؟ او پرندہ تھی کے تے کھویندے، توں بندہ تھی کے اوکوں نہیں آہدا کھا چا۔ توں اشرف مخلوق ہے، تیں اوکوں آکھے کݙاں نہیں ݙو داݨے کھا چا؟ کوئی سݨدے پئے ہو یا نیندرو؟ ہݨ میں رزلٹ ایہو ݙیندا پیاں تے ڳل ختم۔ ہݨ تساں میکوں جواب ݙیو بھئی، عبادتاں اوہے ہن جیندی وجہ توں جہنم بݨ ڳیا، عمل اوہو ہئی جیڑھا تھی ڳیا۔ میرے ݙکھائے بھائی، میرے ݙکھائے بھائی، ڳالھ ایویں ہے یا نہیں؟ آکھو نہیں، آکھو نہیں، ایویں ڳالھ نہیں۔ او نہیں تاں آکھو خدا دے بندے۔ میں پیا آہداں بھئی، او عبادتاں جیڑھیاں ہن، جیڑھے عمل ہن، او تھی ڳئے تے جہنم ہی واجب تھی ڳیا نا۔ ہݨ وت جنتی پیا تھیندا ہے، عمل ہی نس کیتا۔ ہݨ میں ݙسیندا پیاں۔ اس آکھیا، میں تاں جہنمی ہاں تے میکوں جہنم قبول ہے۔ اوندا جو فیصلہ ہے، او جو عادل ہے، اوں بالکل ٹھیک فیصلہ کیتے۔ او عادل ہے، او قادر مطلق ہے، او علیٰ کل شیء قدیر ہے، او سب کجھ کر سڳدا ہے۔ اللہ کوں آکھ، میکوں جہنم قبول ہے، لیکن ہک میݙی منے، میݙے وجود کوں ایݙا ودھا ݙیوے نا، ایݙا وݙا کر ݙیوے میکوں، جو میں جہنم وچ ہکو پورا آ ونڄاں، اوندی مخلوق تاں نہ سڑے۔ ایݙو جملہ مکا، ایݙو وحی آ ڳئی، مالک دی آواز آندی ہے، ایکوں آکھ میݙی مخلوق دا ایݙا جو خیر خواہ ہیں، جنت ہئی۔ نیت، نیت نال۔ تھوڑی جئی سوچ بدلی ہے، رزلٹ بدل ڳئے۔ احسان فراموش تے اللہ ناراض ہوندا ہے۔ ٻولو، ٻولو۔ ایویں جیڑھا سیداں دی عزت نہیں کریندا، اوہی احسان فراموش ہے۔ ہک انار کھواوݨ والا پرندہ احسان کر ڳئے، تے تیری وجہ توں جیندیاں دھیاں رلیاں۔ بابا ہتھ نہ ٻنھو بابا۔ اے میرے مولا علی علیہ السلام دا احسان ہی وی۔ میں وت پیا آہداں، ہتھ نہ ٻنھ بابا، میں نوکر ہاں۔ چپ ہے تاں چپ رہ بھائی۔ ضروری نہیں کہ سارے روون تے میں منبر چھوڑاں۔ علی دیاں دھیاں نہ منجے نا تاں اڄ مسیتاں کوئی نہ ہووے نا۔ مسیتاں تاں دور دی ڳالھ ہے، دھی بھیݨ دی تمیز نہ ہووے ہا، نہ دین ہووے ہا، نہ اسلام ہووے ہا، نہ پردہ ہووے ہا، نہ حیا ہووے ہا۔ ٻولو۔ اے سب کجھ بچاوݨ والے کون ہن؟ تے وت انہاں دے احسان نہیں؟ احسان ہن تاں احسان فراموش نہ بݨے۔ میرا مولا، میرے امام زین العابدین پئے فرمیندے، توں چاہندیں جو میں اجر رسالت ݙیواں تاں مجلس سݨی کر۔ انتظار ختم۔ ایویں کہیں دیاں دھیاں نہیں رلیاں۔ دعا منگی کرو، شالا دھیاں کہیں دی نہ رلن۔ بھاویں امیر ہووے تے بھاویں غریب ہووے۔ میں سید ہو کے ہتھ ٻنھ کے پیا آہداں، تیکوں مجلس دا واسطہ ہے، دھیاں دا حق نہ کھاویں۔ میکوں مولا دی قسم ہے، پتر مزدوری کرے تاں کوئی عیب نہیں، دھی مزدوری کرے تاں عیب ہے۔ اور وت دھی دا حق نہ کھسیں۔ پتر دی جائیداد کھس تاں سہی، پتر پورے علاقے چ ٹر کے پیو دے دوستاں کول ونڄ کے آکھسی، میݙا حصہ گھن ݙیو، میکوں ہک دھی ݙکھا، جئیں کہیں کوں آکھا ہووے میݙا حصہ گھن ݙیو۔ اگر کتھیں شادی خوشی تے کوئی رشتہ دار پچھے سہی جو پیو زمین کھس گھدی وی، آہدی نہیں، بابا ݙیندا ہئی، میں آپ نہیں گھدی۔ جیڑھی تیݙی عزت دا اتنا خیال رکھے، کوشش کیتے کر، توں حق ݙتا کر۔ جیڑھے بندے، جی بابا، میں نوکر سی، میں لکھ واری حق۔ سیدہ بی بی تہاݙی حفاظت فرماوے، اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ علی بادشاہ دی دھی زندگی چ ترے واری گھروں ٹری۔ کتنے دفعہ سئیں؟ ٻولو، ٻولو، تھوڑا جیہا کوشش کرو۔ ترے واری ٹری۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ پہلے جے تریہائی دفعہ اجڑی ہے۔ پہلی دفعہ ٹری یتیم تھی کے ولی۔ ݙوجھی دفعہ ٹری ویڑھا کوہا کے ولی۔ تریجھی دفعہ ٹری آپ نہ ولی۔ تیݙے ویݨ ودھ ڳئے، میں ویݨ دے قریب آ ونڄاں۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ مظلوم، میں جتنی تقریر کیتی ہے، تیکوں بے عمل سمجھ کے نہیں کیتی۔ ذاکر ایں واسطے منبر تے آ کے جملہ آہدے جو متاں کوئی ہک ادھا بندہ چکا ودا ہووے۔ ہاں، ہاں۔ میں معافی منگ کے پیا آہداں، تیکوں عیب دار سمجھ کے نہیں پڑھا ویندا اتھاں۔ متاں کوئی بندہ، چلو تہاݙے چ کوئی نہ ہووے عیب والا، لائیو جو چلدی پئی ہے، کوئی سݨ کے سبق حاصل چا کرے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، اے جیڑھے مٹی تے ٻہہ کے روندے، تیݙیاں سفارشاں وݙیاں ہن۔ امام حسین 10ویں دی رات دھی دے کول آئے تے دھی پیو دا ݙیکھ کے آہدی، بابا میں ݙاڈھی تسی ہاں۔ میرے مولا اتھائیں ریت ہٹائی ہے، ریت ہٹا کے آہدے نے پاݨی پی۔ بی بی ٻک بھر، اپݨا نصیب تاں ݙیکھ۔ اے بی بی ٻک بھر کے اتنے تک گھن آئی۔ میرا مولا فرمائے، پیوݨ توں پہلے ݙو ڳالھیں سݨ گھن، انہاں ݙو چوں ہک چݨ گھن۔ بابا جان حکم۔ فرمیندن، پاݨی پی تیری مرضی، محشر دے میدان اچ میݙے رووݨ آلاں دی سفارش کریں تاں تیݙی مرضی۔ بی بی مٹی تے ویٹ کے آہدی ہے، نہ پیندی۔ میں انہاں دی سفارش کریساں جنہاں تیکوں بھڄدے گھوڑے کوں لاہندے نہ ݙٹھا ہوسی۔ تے مٹی تے ٻہہ کے ایویں روسن جیویں اکھیں دے سامݨے لہندا پیا ہوویں۔ جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ بابا ہتھ نہ مار۔ جی بسم اللہ، میں نوکر میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر۔ بی بی the عزت دا جملہ پیا آہداں۔ جتھائیں میݙی سیݨ ٻولی ہے، ڈائریکٹ گھٹ ہی ٻولی ہے میݙی سیݨ۔ پتر کوں وسیلہ بݨا کے ٻولی۔ میݙا پتر انہاں کوں اے ڳالھ آکھ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ بی بی the عزت دا جملہ پیا آہداں، جیڑھی چھتری بازاراں چوں گزر کے کہیں غیر کوں نہ ݙیکھے، اوکوں عالیہ بی بی آہدن۔ مفتی صاحب، جملہ میں آہدا پیاں۔ مولا دے مداح ٻیٹھے ہو۔ میکوں مولا دی قسم ہے، اساں پڑھن دے انداز ہی پتہ نہیں کیویں آکھ ویندے۔ بی بی یزید دی کچہری چ انج کھڑ کے نہیں آکھا، خبردار! انج مخاطب تھی کے نہیں آکھا۔ علامہ ڈاکٹر ضمیر اختر دے اللہ درجات بلند کرے، او فرمیندے، ݙو طریقہ نال آکھیس چپ۔ ہک انج آکھیس چپ۔ پہلے پردہ بچائیس۔ ݙوجھا پیا آہدن، ݙوجھا علی دی دھی، اے انج انگل دا اشارہ۔ ہر پاسے چپ تھی ڳئی ہے۔ اوں ویلے میݙی سیݨ دربار دے دروازے توں ݙیکھ کے آہدی ہے، بابا علی، ایہا شام فتح نہیں تھیندا تیݙے کول۔ جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر لکھ واری، لکھ واری، بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ جتنے مومن ٻیٹھے ہو، اوئے مجلس دا مقصد اے ہوندے، سݨ کے ونڄیں، کجھ گھن کے ونڄ۔ میݙی سیݨ، میݙی پردہ دار ماواں بھیݨاں، عالیہ بی بی فرمیندن، کوئی پردہ دار آندی پئی ہے نا ڳلی دے وچ، کئی بندہ کوں میں ݙٹھے ایویں کریندن، راہ چھوڑ کے۔ ہک تاں پردہ دار مطمئن تھی کے لنگھدی ہے، کوئی شریف ہے۔ اڳوں عالیہ بی بی پئے فرمیندن، ایویں نہ سمجھیں بستی گجوجی دی کوئی عورت ہے تے میں ایندا احترام کیتا ہے۔ عالیہ بی بی فرمیندن، ایویں سمجھیں میں علی دی دھی دا حیا کیتا ہے۔ جیڑھا چپ کر ڳئے نہیں ہلیندا نا۔ تے کوئی بدمعاش آکھے ہی سہی جو میں نہ ہٹدا، اوئے نہ ہٹ توں۔ بدمعاش نہیں وی ہٹدے تے شریف زادیاں چھتری بازاراں چوں لنگھ تاں ویندیاں۔ میں زیادہ پڑھ ڳیا جناب۔ جی بابا، میں نوکر میں لکھ واری آکھ۔ اے تاں تہاݙی محبت ہے، تساں آہدے نہیں زیادہ نہیں میں پڑھا۔ میکوں پتہ میں ڈھیر پڑھ ڳیا۔ میݙی سیݨ تریجھی دفعہ ٹری تاں آپ نہ ولی۔ اتھائیں ویݨ سݨو تے انتظار مکاواں۔ دمشق دے ٻاہروں آ ڳئی۔ جی میں، ہاں بابا، مومن رو رو کے ٻیٹھے آہدن، شام کھا ڳئی۔ جی بسم اللہ، میں نوکر، علی دی دھی آ کھڑی ہے دمشق دے ٻاہروں۔ اے بی بی the ملک دی جاگیر ہے۔ ہکل مار کے آہدی، اماں جان ونڄ ݙیکھ آؤ، درخت کھڑے یا کٹ چھوڑا نے۔ دائی درخت کول آئی ہے، واپس ولی رو کے آہدی ہے، بی بی درخت کھڑے، لڑیاں چوں خون وہندا پئے۔ اڳلی ڳالھ اے ہے بی بی، اوں درخت دے نال کوئی کالے برقعے آلی بی بی ݙاڈھا روندی ٻیٹھی ہے۔ بی بی آہدی، اماں میکوں ٹیک ݙے، میں اوندا شکریہ ادا کراں۔ بی بی قریب آئی ہے۔ بی بی آہدی ہے، توں ایں علاقے جو میݙے بھرا کوں روندی ودی ہیں۔ پردہ دار بی بی، ذرا چہرے توں نقاب ہٹا، میں تیݙا شکریہ ادا کراں۔ بی بی آہدی ہے، چہرے توں نقاب ہٹے، میں ݙٹھے تاں میݙی اماں بتول ہے۔ بی بی آہدی ہے، میں ݙٹھے میݙی اماں دے چہرے تے سارا خون ہے۔ میں آکھے، اماں خون؟ بی بی آہدی ہے، حسین دا ہے۔ جیکوں ہائے نہیں آندی، او بندہ نہ کرے بھئی، تھوڑی کوشش کریں بھائی جان۔ جئیں بندے دی دید میݙے پاسے ہے۔ جی جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ ہݨ میݙی پردہ دار ماواں بھیݨاں، میں سید ہو کے دعا پیا کرینا، تہاݙے بھراواں دی زندگی ہووے، پتراں دی زندگی ہووے۔ کہیں بھیݨ دا اللہ نہ کرے اگر بھرا مر ونڄے، او انتظار کریندی ہے بستی دیاں عورتاں آون تے میں انہاں دے ڳل اچ ٻاہیں پا کے مکاݨ ݙیواں۔ کیڑھا بندے جیندے جگر اچوں ہائے نہ نکلے؟ علی دی دھی دی غربت ݙیکھ، بی بی درخت کوں ڳل لائے۔ ہݨ تیݙے جگر اچوں ہائے نکلی ہے۔ بابا، ہک تھوڑا بریک کر کے ودھا تھوڑا جیہاں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، ماتمی عزاداراں، مہربانی جناب۔ جیڑھے بندے روندے پئے ہو، بی بی پہلا ویݨ کیتے، حسین، میں اڄاں چوکھا جیوݨے۔ لفظ حسین بی بی دے منہ چوں نکلے۔ اتھوں ویݨ شروع کریندا پیاں، میں اے لفظ چھوڑ کے اڳوں ویݨ شروع پیا کریندا۔ جیڑھے بندے روندے پئے ہو، بی بی the ویݨ مکے، ایویں ویݨ مکے۔ تے مکاݨ ملی۔ جنہاں ہائے کیتی تہاکوں سمجھ آ ڳئی۔ تساں آہدے وے ادب پڑھو، تہاکوں ادب دی سمجھ آئی ہے تاں ہائے کیتی۔ جیکوں سمجھ نہیں تے چپ کر ڳئے۔ جیڑھی مکاݨ ملی ہے، اوندا رنگ اے ہئی جو ایں ݙوہیں ہتھ اچے کیتے۔ جݙاں ایں حرامی دے ہتھ تلے آئے نا، اس ویلے بی بی the ایویں حالت ہئی جیویں 19 ماہ رمضان بابے دی حالت۔ تھوڑا جیہا مائیک دا آواز ݙیویں بھائی۔ جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ جیڑھا بندہ، جی جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ غیرت آلے، امام سجاد ݙٹھے۔ آواز آندی، ݙاݙی، کیوں ویݨ کریندی؟ بی بی آہدی، ماء مر ڳئی ہے۔ ماء دا سر جھولی پا کے آہدا ٻیٹھے، اڄ مدینہ ہووے ہا، تیݙے مرݨ دا مل پووے ہا۔ سر جھولی پا کے آہدے ٻیٹھے، ݙاݙی۔ بی بی آہدی، جی۔ مدینہ تاں نہیں، اے شام ہے، میݙی اماں کوں غسل ݙیو۔ نوری قنات لڳ ڳئی، غسل ݙیوݨ والی جناب فضہ، پاݨی ݙیوݨ والا میݙا مولا سجاد۔ ٻولو، ایویں ہے نا، ایویں پاݨی بھریندے نا، ایویں پردے دے نال آ کر کنڈ کر کے آہدے، ݙاݙی پاݨی آئی۔ آواز آندی ہے، میݙی اماں کوں غسل ݙیو۔ غیرت آلے، تھوڑی دیر دے بعد جناب فضہ چیخاں مار کے ٻاہر آ ڳئی۔ آواز آندی ہے، ݙاݙی کیوں پئے روندے ہو؟ بی بی آہدی ہے، منگ دعا، میں مر ونڄاں۔ آواز آندی ہے، کیوں ݙاݙی رو کے آہدی ہے؟ دھیاں ݙکھیاں ہوون، ٻیا کہیں کوں نہیں ݙسیندیاں، ماواں کوں ضرور ݙسیندیاں ہن۔ بی بی آہدی ہے، 11 دی رات توں گھن کے اڄ تک میں جݙیں پچھا، میکوں آہدی، اماں، میݙا سر زخمی ہے، تیݙے رت رووݨ دی قسم ہے، اڄ پتہ لڳے جو کنڈ ٻہوں زخمی ہے۔ آہدی ہے، اماں، میں سجاد بچیندی رہی ہاں۔ آہدی رہی ہاں، نہ مارو، میݙا ہکو بچ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، بندہ گھٹیج کے رووے، جیندا نقصان نہیں ہویا۔ کھل کے رونا کر، مظلوم دے غم وچ انتظار مکاواں۔ غیرت آلیو، غسل مکمل ہویا۔ اساں پڑھدے ہاں اوکھیاں یا سوکھیاں، سوکھیاں تے یا اوکھیاں ہویا۔ غسل مکمل ہووݨ دے بعد ٻولو کفن۔ جواب ݙیو بھائی، جݙاں دھیاں مر ونڄن، کفن کون ݙیندن؟ کفن پیکے ݙیندن۔ دائی آہدی ہے، سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن۔ میݙا امام مٹی تے ٻیٹھے، پراݨی عبا لہائی ہے، ہکل مار کے آہدے، کفن پوا، میکوں شام کھا ڳئی ہے۔ آہدے، اڄ مدینہ ہووے ہا، میں سوہݨا کفن۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ جانی رنا جھولی ودھا بھائی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں بہتر سمجھدیاں ہن۔ تساں وی اکھیں نال ݙٹھا ہوسی۔ علی ناصر حسینی دا جملہ پیا پڑھداں۔ او پئے فرمیندے ہن، جݙاں کوئی مرد شادی تے ونڄے، ہکو لباس پا ویندے، اوہی دے نال ول آندے۔ جݙاں عورتاں ویندیاں ہن، ہک لباس نہیں، اتھاں ونڄ کے کئی کئی لباس بدلدیاں ہن۔ پتہ ہیوے جو کیوں بدلدیاں ہن؟ رشتہ داراں کوں ݙسیندیاں ہن، ساݙے پیکے ہی وسدے ہن، ساݙے ساہورے ہی وسدے ہن۔ علی بادشاہ دی دھی 2 سال ہکو لباس، دائی آہدی ہے، مر ونڄاں ہا، میں بی بی the غربت۔ جی بابا، میں نوکر، میں لکھ مکھیندا پیاں بھائی۔ جی بابا، میں نوکر، جنازہ تیار ہو ڳئے۔ دائی آہدی ہے، میں جنازہ چواواں۔ آواز آندی ہے، نہیں ݙاݙی، ایݙی غریب تاں کوئی نہیں۔ پہلے مدینے دا منہ کیتے، وت نجف، وت کربلا۔ اڄاں ویݨ مکن پہلے آواز آئی ہے، میں نبیاں دا سردار ہاں۔ وت آواز آئی ہے، میں نبیاں دا ناصر ہاں۔ جتنے بندے روندے پئے، وت آواز آئی ہے، میں تیݙا چاچا حسن ہاں۔ میکوں جواب ݙیو، کہیں دے نال ٻولی ہے یا کوئی نہ؟ اوں ویلے ٻولی ہے جݙاں آواز آئی ہے، جاڳ، حسین ملݨ آئی آئی۔ جݙاں حسین دا نام ہے، بی بی آہدی ہے، پتر سنبھال، بھیݨ مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میں ݙاڈھی زخمی ہاں، میں تیݙا ٻچڑا اوکھا بچایا ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، بی بی آہدی ہے، میں رووݨ دی آواز سݨدی پئی ہاں، سارے تاں آئن، میݙا غازی نہیں آیا۔ آواز آئی ہے، میں آیا تاں کھڑاں، میݙے بازو جو کوئی نہیں، میݙے بازو ہووے نا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، غیرت آلے پاسے نہ لواؤ، ہائے غریبی۔ میݙا امام آہدے، کون ہے غربت دے ویݨ کرݨ والا؟ آواز آندی ہے، میں تیݙا ݙاݙا علی ہاں۔ ماء دے کفن دے بند کھول، میں کوئی ڳل کرݨی ہے۔ علی مولا ٻہہ ڳئے، فرمیندن، میݙی دھی، تیݙے ݙکھ اتنے جو میں پچھ نہ سڳدا، مینوں صرف ہکے ڳل دا جواب ݙے، تیݙے غازی ویر دی زندگی، تیݙا فلک نے ویکھیا سایہ، میں سکدا ٹریاں دنیا، تیں میݙے نال ای الایا، کیویں ٻولیے نال شرابی۔ ایندے ترے مصرعے میں خود لکھے، ہکو مصرع پڑھ کے تے منبر پیا چھوڑینا۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، آواز جی بسم اللہ، میں نوکر۔ جݙاں پیو دھی ملین، دھی ادب دا سر چاویں، میݙے ݙیکھے میں مکیندا پیاں۔ دھی سر جھکیندی ہے، پیو دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ میݙے امام دھی دے سر تے ہتھ رکھ کے فوراً چا گھدا ہے۔ میݙے مولا دے ہتھ دے اتے خون نظر آئے۔ ہکل مار کے آہدن، علی آ، اے خون کیوں ہے؟ بی بی ایہو جئی ڳل کیتی ہے جو زمین ہل ڳئی ہے۔ رو کے آہدی ہے، بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نے